نوان نوان ڪلاڪار، اسرندڙ ڪلاڪار قدم رکي رهيا آهن. سنڌيء ۾. سنڌيء ۾ چئو هنديء ۾ معنيٰ گهڻو ڪري سنڌيء ۾. سنڌيء ۾ ها. پر مون کي لڳي ٿو انهن جي صرف اها ئي تمنا آهي ته اسان هڪ ناٽڪ ۾ رول ڪيوسين ته هاڻي اسان وڏا اسٽارس بڻجي وياسين يا هڪڙو ڪو ڀائي ڪلام ڳائڻ سکياسين ته مان وڏو ڪو ڀائي سنگر ٿي ويس. ته اهڙي ڀائي اسرندڙ ڪلاڪارن لاء توهان پنهنجي پاران پنهنجي انڀو مان ڪو سڪ ڀرو سنديش ڏيڻ پسند دراصل ڪندا؟ ڇا آهي ڪنهن به ڪلاڪار لاء ڀائي قائم رهڻ لاء ائين نه ٻه ٽي گانا ڳائي ۽ گم ٿي وڃي ائين نه ان لاء محنت کپي رياض کپي شڪشا کپي ساڌنا کپي اهو ضروري آهي بيسڪ اهو آهي پوء اهو هڪڙي گاني ۾ ڇا پوء اهو ته هميشه لاء پيو هلندو نه ته ٻه ٽي گانا ڳايائين ٻه ٽي دفعا رنگ منچ تي آيو گم ٿي ويو. معنيٰ ان لاء محنت، رياض. محنت، رياض ۽ لڳاتار ڀائي. لڳاتار محنت. بنا ڪنهن لالچ جي ڀائي مون کي هيرو ٿيڻو آهي يا اهڙي ڪا. هي ڇا آهي ڪا به ڪلا فل ٽائيم آهي. فل ٽائيم کپي. فل ٽائيم ان جو اپيوگ ڪرڻ کپي. نه ته ته. اڇا هڪ دفعو هاڻي اسان جهلڪيون ته مون کي لڳي ٿو درشڪن کي ڪافي ڏيکاريون آهن. هڪ دفعو وري توهان جي مک ۾. هارمونيم سامهون آهي ڪلاڪار سامهون ويٺا آهيو. جيڪو چئو ٻڌايان. ها جيڪا توهان جي پنهنجي پسند. پتا صاحب جو ٻڌايان. ها پتا صاحب جو ٻڌايو. پتا صاحب جو مشهور ٻڌايان. مشهور. وطن کان دور آهيان در بدر آهيان غريب آهيان ڏسو ڇا ڇا نه ٿيو آهيان تڏهن به خوش نصيب آهيان. سڄڻ جيئن جيئن ڌڪاري ٿو الا مان تيئن ان جي قريب آهيان وسارڻ سان نه وسران ٿو مان ماڻهو ڪو عجيب آهيان ضياء صاحب لکيو تنهنجي شهر ۾ آيس قسمت سان پر سهڻا ڪي نه رهايو تو شهر ۾ آيس قسمت سان پر سهڻا ڪي نه رهايو تو سهڻا ڪي نه رهايو تو مون سان دلبر ڪي نه رهايو تو سهڻا ڪي نه رهايو تو مون سان ڀورل ڪي نه رهايو تو تنهنجي شهر ۾ تنهنجي شهر ۾ آيس قسمت سان پر سهڻا ڪي نه رهايو تو ڀورل ڪي نه رهايو تو. آء پڇاڙي سٽ ٻڌايان. واهه واهه. تون شاد رهين آباد رهين مون کي هر دم دلبر ياد رهين ضيا هاڻي وڃان ٿو پنهنجي وطن جو دل تان دوست ڀلايو تو تنهنجي شهر ۾ آيس قسمت سان پر سهڻا ڪين رهايو تو. واهه مير صاحب. ڀائي دل ته چاهي ٿي توهان جي ڪلا روپي ساگر ۾ اسان وڌيڪ وڌيڪ ٽٻيون هڻندا رهون پر لڳي ٿو اسان جي اسٽوڊيو جي گهڙي رکي رکي اشارا پئي ڪري ته هاڻي اسان جي ملاقات جو جيڪو وقت پورو ٿيڻ تي آهي پر موڪلائڻ کان اڳ ۾ جي پتا صاحب جي ٿوري ڪا به جهلڪي ويندي ويندي. مالڪ تون درد ڪٽيندين ڪي نه ڇڏيندين. هي گانو آهي ورهاڱي وقت جڏهن پتا صاحب ريڪارڊ ڪيو ته اڄ ان کي سنڌ يا هند وارا جيڪي به سنڌي ٻڌندا آهن ان کي زارو زار روئندا آهن ان ٻه ٽي سٽون ٻڌڻ جهڙيون اٿو. مالڪ تون درد ڪٽيندين ڪي نه ڇڏيندين. هر هنڌ هر حال ۾ رانول رهبر ٿيندي هر هنڌ هر حال ۾ رانول رهبر ٿيندي سنڌ جو اڳوڻو شان وجب هو راحت هئي ڄڻ راضي رب هو رهندو هندو ۽ مومن گڏ هو، هڪ ٻئي کي ڏيندو سڏ ۾ سڏ هو. مالڪ تون درد ڪٽيندين ڪي نه ڇڏ. پڇاڙي سٽ ٻڌڻ جهڙي اٿو. آهن ته گهڻئي اندرا. چندر عمر شل وطن ۾ گذري، وطن کان شل دشمن به نه وڇڙي. چندر عمر شل وطن ۾ گذري، وطن کان شل دشمن به نه وڇڙي. جو دم نبري وطن ۾ نبري، اڙي دم نڪري ته به وطن ۾ نڪري. مالڪ تون درد ڪٽيندي ڪين نه ڇڏيندين هر هنڌ هر حال ۾ رانول رهبر ٿيندين هاء هر هنڌ هر حال ۾ رانول رهبر ٿيندين هاء هر هنڌ هر حال ۾ رانول رهبر ٿيندين. واهه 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 مهيش ڀائو توهان اسان وٽ آيا ٻه پهر ڌري ڪري ۽ اسان جي درشڪن کي ايترا کٽا مٺا آزمودا ٻڌايا ۽ پنهنجي سنگيت سان اسان کي نوازيو ان لاء توهان جي وڏي وڏي مهرباني. موڪلايون ٿا. مهرباني.